السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے نا؟ خوش ہے؟ سنگت، اساں گھروں روانے تھیندے پئے ہیں، ڄلدے پئے ہیں ڈی جی خان میلے تے۔ انشاءاللہ جیڑھے رستے یار دوست ملسن تاں کوئی ماحول ݙکھیسوں، رستے اچ پورے روڈ دا ماحول ݙکھیسوں۔ ڄلدے پئے ہیں ڈی جی خان میلے تے، مٹھے کھوہ تے جیڑھا میلہ لڳا پئے نا، اتھیں ڄلدے پئے ہیں، ڄل کے تہاکوں میلہ ݙکھیندے ہیں۔ باقی نویں دوست جیڑھے ساݙی ویڈیو ݙیہدے پئے ہن، سبسکرائب کر گھنسن۔ انشاءاللہ ڄلدے پئے ہیں میلے تے۔ السلام علیکم سنگت، تہاکوں ݙسے تے اساں ڄلدے پئے ہیں میلے تے۔ میرے جیڑھے یار دوست ساݙے کٹھے ہن، فی الحال اتھوں ہی ہن، ٻئے رستے وچ ہی ہن، تہاکوں مل ویندے ہیں۔ اے تعارف۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ سنگت، جئیں میلے بھرا آوݨا ہووے، ڄل سڳدے سارے کٹھے۔ اساں ڄلدے پیوں، اے سیٹاں خالی ہن، بندے چار ہن، موٹر سائیکل ݙو ہن۔ اڳوں ٻئے وی دوست ہن خیر نال۔ انہیں کوئی چاہندے ہیں، انشاءاللہ ڄلدے پئے ویڈیو نال رہسو، تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ سنگت والا ݙیہدے پئے، ٻئے دوست آ ڳئے، انہیں کوں ملے ہیں خیر نال، تہاکوں ݙکھینداں کیڑھے کیڑھے بندے ہن۔ اے سارے ڄلدے پئے میلے تے۔ اے چار ایݙے ہن، چار ایݙے میرے نال ٻیٹھے ہن۔ تہاکوں میلے دے تعارف کریسوں جو لینا ہے، حالی ٹائم کائنی، جلدی ٻہوں ہے تہاکوں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سنگت، تہاکوں نواں پارک، نواں ماحول ݙکھالا ویندے تے میلے تے پئے خیر، ݙیہدے پیو سنگتی سارے کٹھے ہن۔ تاں کہ نواں چنڳا ماحول بݨیا ہویا، کوئی وی ݙکھا توں۔ میلے ڄلدے پئے خیر نال۔ میلے دے۔ ماحول ہے وی آئی پی۔ اساں ڄلدے پئے میلے تے، جیڑھا ڄلݨا ہوئے، رابطہ مارے۔ رابطہ ہی نہ مارے، اپݨا نمبر ݙیوے تاں۔ جھکو، جھکو، جناب، ڄلدے پئے، ݙیہدے پئے، میلے تے۔ نہیں، یو تو بڑا ماحول ݙکھیندے۔ سائیکل چھکیندے پئے خیر نال۔ میلے جو تو ماحول ݙکھیندے، میلے تے خیر نال۔ وی آئی پی ماحول ہے خیر نال، لڳا پیا جو کوئی ٹک ٹاک بݨاوݨ تے ہی تے۔ جھکو، جھکو، منڈا کا ہوئے۔ اوئے بس کر، اتھاں ایویں کہنا۔ عورتاں، بچے، بیبیاں، بھیݨاں وی ویکھ ویکھ کے جا رہیاں نے۔ پورا میلہ ویکھ ویکھ کے جا رہے نے۔ اے جتنے وی ٻاہر فوٹو لڳے پئے نے، تصویراں لڳیاں پئیاں نے، اندر سب روپے، 200 روپے۔ نویں نویں جانور ویکھو، نویں نویں سیل لڳی، سیل 180 روپے، 180 روپے۔ کریم ڈوری والا چوچا، ڈوری والی بطخ۔ سیل لڳی، سیل۔ پیارے پیارے بچیاں واسطے سوہݨے سوہݨے کھلونے، 80 روپے، 80 روپے، 80 روپے۔ لجپال کھلونا 80 روپے، 80 روپے، 80 روپے۔ اڄ ہک سٹیٹس لیساں۔